درود میگویم به شما بینندگان عزیز شبکه سفینه. این برنامه نوبتی خونی تاجیکستان است و ما امروز قرار داریم در خانه اپای بحرینیسو. سلام علیکم. سلام علیکم. بینندگان عزیز شبکه سفینه بی‌صبرانه انتظار دارند، خاصتا دوستان برنامه خونی تاجیکستان که امروز اپای عزیز ما چی کدام خوراک رو آماده میکنند. برام ما امروز تصمیم گرفتیم که طریق برنامه خونی تاجیکستان خوراک بسیار لذیذ من فکر میکنم مکرون پلاو رو آماده کنم. خیلی خوب دوستان عزیز، اپای عزیزم در آغاز برنامه هستند. کمک خوب با احساسات داده میشوند، هیچ باکی نیست و امروز اساسش که خوراک بسیار بولذت دارد. یعنی گفتند اپای بحرینیسو امروز آماده میکنند مکرون پلاو. بسیار خوراک بولذت است. من فکر میکنم که در هر یک خاندانی مردم تاجیک این خوراک رو آماده میکنند و بسیار لذیذ هستند و امروز اپای بحرینیسو مکرون پلاو رو به طور خودشون آماده میکنند که سیرش رو میبینیم و خواهیم فهمید که چگونه است. برای این کدام محصولات لازم است؟ برای آماده کردن مکرون پلاو برای ما محصولات گوشت، مکرون، سبزی، پیاز، برای خوشتم کردن زیره، نمک و روغن لازم. دوستان عزیز بینید که یگون محصولات غیر عادی نیست، یعنی بسیار محصولات کم و خب محصولاتی که در هر یک خاندان ما هستند. گوشت، مکرون، زیره برای خوشبو شدن خوراک، خوشتم شدن مکرون پلاو، خب سبزی، پیاز، نمک و روغن. خیلی خوب، من فکر میکنم که هر یکی شما بی‌صبرانه انتظارید که اکنون امروز اپای بحرینیسو چگونه آماده میکنه، یعنی چی فرقیت دارد امروز مکرون پلاوی اپای بحرینیسو از دیگر نفرانی که آماده میکنند. حتما خواهید فهمید یا خود سیرش رو شاید نگوید، این اختیاری خودش است. از امیلیوز شروع میکنیم. اون نفرانی که نوکک به شبکه سفینه پیوستن، بار دیگر میگویم که شما برنامه خونی تاجیکستان رو تماشا دارید و ما قرار داریم در خانه اپای بحرینیسو. از چی شروع میکنیم؟ پیاز. پیازمون رو اول میده ریزه میکنیم. خب از ریزه کردن پیاز شروع میکنیم. من خب کمک میکنم برای شما. خب بینندگان عزیز، بار دیگر میگویم که در برابر اونی که خب اپای بحرینیسو مادر است، خب با تربیه فرزندان مشغول است، اینچنین آموزگار است. همین طور است. خب چگونه است برای یک زن تاجیک خب هم فعال بودن در تعلیم و تربیه خب نسل نورسی خب دیگر نفران و همچنین در تعلیم و تربیه فرزندان خود؟ شما درست قید کردید. مادر هم زن است و هم تربیتگر است. درست. برای تربیه نسل نورس اولین درجه مادر یاری رسانی هر یک فرزند است. بله درسته، یعنی راهنما است. راهنمای فرزند است. خب ما چون گفتیم بینندگان عزیز که هدف اساسی برنامه ما نیز گفتیم که اگر یک شاخش معرفی کردن خوراک‌های ملی تاجیکی با دیگر خلقیت و ملت‌ها باشد و از بین نرفتن این خوراک‌های ملی تاجیکی باشد، خب جهت دیگرش این است که باید که همین برنامه ما یک دستورالعمل باشد برای جوان دختران که پیش از اونی که به خونه خب شوهر وصل میشوند باید چیکار کنند؟ از اونجا همین کارهای عادی براید. شما درست قید کردید. باید دختر اول در خانه پدر و مادر درست از این کارها باخبر باشد که در زندگی در نماند. درسته. اساسی ویرانشوی اویله ها این در همین از عهده نبرآمدن کاری دخترها، یعنی تیار نبودن دخترها است. درست است، واقعا همچنین است. درست قید کردن معلم عزیز. خب باید که دختر تاجیک گفتیم که از قدیم الایام زن تاجیک، مادر تاجیک خب کدبانو بود، هست و خواهد ماند، ولی بعضا بهش میرسد که اونقدر آماده نیستند. درست. خب با زندگی مستقلانه آماده نیستند و این هم باشد سببگار همون کی است؟ پدر و مادر است که پیش از اون آماده نکردند. همین طور است. و چون ما گفتیم شما گفتید که مثلا آموزگار هستید، آموزگار نقش آموزگاران نیز خیلی بارز است. چی گفتم میتونید اطرافی؟ بله شما درست قید کردید. در این جده هم من هم خود هم آموزگار هستم، هم مادر هستم. درست. در این باره من فکر میکنم که هم پدر و مادر و هم آموزگار باید به جوان دختران کمک رسونند. بله خیلی خوب، یعنی که آموزانند و خب برای درست هدایت کنند. درست هدایت کردن
дар оянда дар зиндагӣ бояд дар намонад. در نمونه خیلی خوب. یعنی بیننده عزیز، معلم عزیز گفتنی هستند که سهم والدین همچنین سهم آموزگار در خب رشد و نمو و خب تشکل یافتن یک شخص سالم برای هر یک جوان دختر، برای هر یک جوان پسر خیلی مهم است و تنها نفری که تعلیم و تربیت خوب میگیرد، خب دانش خوب و اعلا دارد، دانش کافی دارد، میتواند که در زندگی مستقلانه نیز در نماند. درست. خیلی خوب. خب من ببینم که امروز گفتین که مکرون پلاو و در برنامه خودتون اولین نوع که پس این خوراک باز کدام خوراک‌ها رو بیشتر شما آماده میکنین؟ بیشتر خوراک‌های تاجیکی رو من در نظر دارم. من خودم مادر هستم. غیر از مکرون پلاو آماده کردن بسیار شکراب رو دوست می‌دارم. فرزندای من شکراب، مانتو، قروتا. یعنی این خوراک‌هایی هستن که معمول هستن و خوراک‌های ملی تاجیکی هستن. خب یک چیز دیگر رو من می‌خوام فهمم که مثلا ما فقط میگوییم که خب آشی توپا، آشی بریده، شکراب، قروتا، خب مکرون پلاو و دیگر چیزها. خب آیا کاربنوی تاجیک نمی‌تواند که باز یگان خوراک دیگر رو ایجاد کند و برآورد و در همون فهرست یا خود نامگوی خوراک‌های ملی تاجیکی چیکار کند؟ وارد کند. چون این خوراک‌هایی که ما نام کردیم بیننده عزیز علاقه چی میگویند قریب یک عصر است که آماده میکنن مردم تاجیک. برای چی کدبانوهای حاضره یگان خوراک نو رو ایجاد نمیکنن خودشون؟ چی سبب است؟ مثلا میبینیم که در هر یک کشور و هر یک حلقت ملت در همون خوراک‌های آنها هر روز یک خوراک نو ایلاوه میگردد. یعنی آنها همیشه در تکاپو هستند، در جستجوی ایجاد یک خوراک نو هستند. برای چی کدبانوهای تاجیک در این سمت کمک فعال نیستند؟ شما چی فکر دارید؟ کدبانوهای تاجیک هم فعال هستند در این جوده. میتوانند از یک خمیر مثال چند خوراک دیگر آماده کنند. درست. لیکن من در نظر دارم که مثلا خود شما خب باری هم فکر نکردید که باید من یکون خوراک نو خودم خب ایجاد کنم و پیشنهاد کنم بسیار معمول شود و خب نه تنها در تاجیکستان بیرون از تاجیکستان خب شناسند و گویند که من همین خوراک ملی تاجیکی است. به اون خاطر که این خوراک رو کدبانو یا خود زن تاجیک، مادر تاجیک ایجاد کرده، فکر کرده برآورده است و مدرک است. بسیار بلازده است. من راستی گپ بگویم، من بسیار از خوراک‌های گوناگون با خبر هستم و در خانه آماده میکنم بهر فرزندای خود. اکنون من بعد از این طرف من از همین بیشتر کوشش میکنم که از همین خوراک‌های نو ایجاد کنم. خیلی خوب دوستان عزیز، اون فهمیدم که نوکک به شبکه سفینه پیوستن. بار دیگر میگویم که شما برنامه با لذت‌ترین تلویزیونی سفینه یعنی خانی تاجیکستان رو تماشا دارید که در اینجا بیشتر خب خوراک‌های ملی تاجیکی آماده میشوند. کدبانوها، مادران، زنان تاجیک آماده میکنند تنها با یک هدفی که پیش از همه معرفی کنیم خب خوراک‌های ملی تاجیکی را به جهانیان و همچنین دستورالعمل شود برای جوان دخترانی که خب پیش از انمون و خونه شوهر حاصل شدن همین چیزها رو باید آموزند. درباره جوان دختران گفتیم، شما مثلا گفتید که آموزگار هستید و عین حال چی نمیرسد برای جوان دختران باید که کم فعال هستند، باید بیشتر آموزند. یعنی چی سبب می شود؟ چی سبب است که مثلا کمک توجهشون نسبت خوراک‌های ملی، توجهشون نسبت فعال بودن برای کارهای خانه کمک سست‌تر است؟ چی باشد؟ شاید الان محصولاتی که حاضر بسیارتر پیدا شده است پورا تیار است. درست، فقط در آب می‌کشونند یا اینکه فقط در روغن می‌اندازند الکی تیار است. آماده می‌شود. بله. من سبب رو در همین خوراک‌های تیاری که در مغازه‌ها فروش نمونده شدگی است. دخترای ما اکثریت می‌بینن چیزی تیار رو گرفته، آماده کرده، از همون به آبش اومدگی ریخته. یعنی کاری آسان رو می‌جویند. خیلی خوب. و شما گفتید که آموزگار هستید در خب مکتب ابتدایی، درست. آموزگاری خب صنف‌های ابتدایی هستید. چگونه است؟ یعنی قدم‌های نخستین همون نفران خب از زیر دست شما می‌گذارند. یعنی باید که قدم‌های نخستین چی باشد؟ خشت اول میگوید گردیت
معمارکش تا به آخر میره دیوارکش. یعنی بسیار لحظه‌های حساس است، این دوره حساس است که قدم‌های نخستین رو می‌گذارد. و شما چگونه تربیت میکنید آمون رو؟ جدی با اونها رفتار میکنید یا اینکه کمک مهربان هستید؟ چگونه هستید؟ درست و هم وقتش به بیاد جاش هم جدی و هم مهربانانه رفتار میکنم. میخواهم که همون شاگردانی که از من درس میآموزند میخواهم که همه طرفه از عهده کارشون برآیند، هم در زندگی و هم در دانش و خوانش. خیلی خوب، خیلی خوب. و واقعا همچنین است. رسالت هر یک آموزگار نیست همین است که باید که خب همون شاگردان خود را خوب تربیت کند در برابر اونی که دانش می‌آموزاند به آنها نامبرداری پدر و مادر باشند. باید تربیت خوب رو تلقین کنند به آنها، زیرا می‌گویند که در برابر دانش اندوختن باید که تربیت خوب داشته باشد هر یک جوان پسر یا خود جوان دختر. صحبت کردیم اکنون تا این دم گفتیم که برنامه ما امروز آماده کردن مکرون پلاو از دو قسم عبارت میباشد. قسم اولش در همین نزد میز گفتیم و قسم دوم در نزد دیگ صورت میگیرد که بعد از چند لحظه من فکر میکنم که اپای برنیسو بعد از پورا ریزه کردن سبزی شروع میکند با آماده کردن مکرون پلاو و خودشون نیز گفتن پیش از برنامه که مکرون پلاوی که اپای برنیسو میکنند با کلی فرق دارد از دیگر مکرون پلاوهایی که دیگر به عنوان توجیه مدرن توجیه زنان توجیه مدرن میکنند سیرش رو نمیگیرد و ما میچشیم و میگوییم که چقدر لذت چقدر مزه دارد این خوراکی که اومده میکند اپای برنیسو. بعد از چند لحظه برمیگردیم ما رو همراه باشید. این برنامه خانه تاجیکستان است. دوستان عزیز گفتیم که بار دیگر معرفی میکنیم با شما اپای برنیسو است. ما قرار داریم در خانه اپای برنیسو و امروز آماده میکنم مکرون پلاو و الکی با آخر رسونده است و سوال من چنین است که سبزی رو ریزه میکنیم در خب آش پلاو ببینید و مکرون پلاو در هر بیاشون یک زیل است نه یک گونه است یا نه؟ نه در آش پلاو زیادتر است. یعنی از جهتی مقدار زیادتر باید باشد. کمتر. از طرز ریزه کردن چی گونه است؟ یک گونه است نه؟ کلون میدم فرق نداره. فرق نداره. خیلی خوب. پیاز رو ما برای چی میکنیم؟ بعدا میبینیم که در بعضی جا بینندگان عزیز پیاز عموما استفاده نمیبرند و در بعضی جایها چیکار میکنن استفاده میبرند. یعنی این برای چی است؟ بعد از روغن رو انداختن ما اول با دیگ نظر میاندازیم. بله. بعد از روغن پیاز رو میاندازیم. خیلی خوب. برای رنگ مکرون پلاو رو جلو دادنش. خیلی خوب. دوستان عزیز بار دیگر میگم بارها من در برنامه‌های گذشته گفته بودم که خوراک در برابر بالذت بودنش باید که یک خب چی میگوید استتیکا با خود داشته باشد، یعنی نمای ظاهریش خیلی زیبا باشد، یعنی دلکش باشد، اشتیاور باشد و همون پیازیز برامون نقش رو میبازد که باید پرجلو باشد، یعنی روشن باشد، پرجلو و اشتیاور باشد مکرون پلاوی ما. اکنون چیکار کردن تو این دم اپای برنیسو در برابر اونی که صحبت کردیم اطراف تعلیم و تربیت، اطراف خب پرره و روی درست هدایت کردن نسل نورس، نسل جوان، مایده کردن پیاز رو، بعدا مایده کردن سبزی رو. قسمت دومی برنامه ما چیکار میکند؟ صورت میگیرد در نزد دیگ. خب یک چیز دیگر رو من میخوام از شما فهمم که مثلا حاضر گفتیم که همون تجهیزات‌های برقی هستند، زود خوراک رو آماده میکنن میپزند و بیشتر زنان توجیک، جوان دختران توجیک کوشش نمیکنند که با دیگ نزدیک شوند، زیرا در اونجا چگونه است باید که چوب مونیم، هزوم مونیم گرم شود و کمک ترددش زیادتر است. درست. بعد میگویند که خوراکی که در همون دیگ دون میگویند یا در دیگ آماده شود بسیار لذیذ است. طعمش دیگر میشود. درست. یعنی شما بیشتر در خانه چیکار میکنید؟ از همون اسباب‌های برقی استفاده می‌برید یا که بیشتر از گاه از آلو و گاه از اسباب‌های برقی استفاده میبرم. و من فکر میکنم که بیشتر اگر از همین من به شبهه گفتنیم که اون نفرانی که در خب زندگی میکنن در چی حولی زندگی میکنن در محله ها، بله در دیهات، به شبهه کوشش میکنن که از همون دیگ استفاده برند از دیگ دون. و اون نفرانی که امکانیت ندارن، دسترسی ندارن، خب استفاده میبرن از اسباب‌های برقی. امروز در دیگ آماده میکنیم، یعنی
ҳадафи гуфтаниҳои ман дар он аст ки хӯрок бисёр болаззат хоҳад омад. ман кафолат медиҳам дӯстони азиз. баъд аз як вақфаи хеле ҳам кӯтоҳ бармегардем ва шурӯъ мегардад қисмати дуюми барномаи мо дар назди дег. имрӯз омода мекунад апай барнисо макарон палав. боро ҳамроҳ бошед. мо аловро ки гирон кардем, аввал дегро тоза карда барои алов монда метаспонем дегро то дег назакак таспидан. аллакай деги мо таспид, мо метавонем аз ин равғанро ба дег андозем. барои макарон палов омода намудани мо қариб 1 коса равған лозим аст. 2-3 дақиқа назакак равғани мо ки таспид, мо метавонем пиёзро ба дег андозем. ба даруни дег пиёзро андозем. акнун равғани мо назакак таспид, мо метавонем пиёзро вориди дег андозем. вақте ки пиёзи мо назакак бирён шуд, мо гӯштро вориди дег мекунем. гӯштро ки ба дег андохтем, пиёзро ба гӯшт назакак алараш карда мезербонем. вақте ки пиёз бо гӯшт назакак бирён шуд, мо метавонем помидорро ҳамроҳ кунем. помидорро ки ҳамроҳ кардем, назакак алараш мекунем. акнун вақти он расидааст ки сабзиро вориди дег кунем. сабзиро ки ҳамроҳ кардем, ҳама инро метавонем алараш кунем. омехта мекунем. дар деги мо пиёз, гӯшт, помидор ва сабзиро омехта кардем. аз он сабаб ки гӯшти мо намак карда шуда буд, мо намакро камакак истеъмол мекунем ки хӯроки мо шӯр нашавад. панҷ дақиқа назакак мезербонем, сипас об меандозем. вақте ки деги мо назакак маҳсулоти даруни деги мо назакак зербид, мо метавонем обро ҳамроҳ кунем. аз ҳама ахир мо макаронро ба даруни дег илова мекунем.
макаронро ба дег ҳамроҳ кардем. Онро назакак омехта мекунем. Ду се дақиқа ҳамроҳ меҷӯшанд, баъд дам мепартоем. бинандаҳои азиз, билохира фурсати он расидааст ки хоб ин хӯроки бисёр лазизи моро апа азизам баринисо дам мепартоянд. ба чанд дақиқа бояд дам хӯрад? 10 дақиқа. 10 дақиқа. 10-15 дақиқа дам мехӯрад ва баъдан чӣ кор мекунем? Мегирем ба як зарфи бисёр ҳам зебо ва мечашем ва мегӯем ки чӣ гуна мазза ва чӣ гуна лаззат дорад хӯроке ки имрӯз омода карданд апаи азизи мо, апаи барнисо. Моро ҳамроҳ бошед, марҳамат, дам мепартоем. Хоб? воқеан ҳам дӯстони азиз бисёр як бӯи хеле дилкаш ва иштиҳовар фаро гирифтааст дар ҳамин ҷое ки мо хӯрок пухта истодаем ба қавли макарон палав ва мебинем ки чӣ гуна лаззат дорад дар ҳақиқат сари дастурхон менишинем ва мечашем. хоб, марҳамат. акнун бинандаҳои азиз, билохира макарон палав омода шуд. Фурсати он расидааст ки апаи Баҳринисо ба лаган мебардорад. ҳамин тавр аст? Дуруст. Марҳамат. акнун бинандаҳои азиз, билохира пурра омода шуд. Ба лаган бардоштем макарон палавро ва сари дастурхон менишинем ва мечашем ки чӣ гуна мазза дорад. ҳатман бо шумо хоҳем гуфт. баъд аз чанд лаҳза бармегардем. дӯстони азиз, акнун нишастаем сари дастурхони апаи Барнисо. Марҳамат. мечашем аз анамун хӯроке ки омода карданд ва ном дорад макарон палав ва ба таври хос ва ба таври махсус омода карданд, чуне ки худашон дар оғози барнома гуфтанд. ва мечашем ва мегӯем ки чӣ гуна лаззат, чӣ гуна мазза дорад. омода ҳастед? Марҳамат, бо иштиё бошед. бо иштиё бошед ва ман фикр мекунам ки ин лаззаро ҳар як бинандаи азизи шабакаи Сафина интизор аст ва бесаброна ки ин хӯрок чӣ гуна бисёр лазиз ва чуне ки гуфтанд худашон апаи Баҳринисо ки ғайриоддӣ меояд, доқиан ҳам лаззаташ ғайриоддӣ аст ва сири махсуси худро дорад гуфтем ва ба ҳеҷ кас намегӯяд. ин хуб ихтиёри худаш аст ва аз ҳамин лиҳоз ман фикр мекунам ки ҳар яке шумо бинандаҳои азиз бо дидани ин барнома метавонед дар хонатон омода кунед кадмонҳои азиз барои наздикон, барои фарзандон, барои меҳмонҳои бисёр олиқадратон. ман аз шумо изҳори сипос мегӯям, изҳори сипос мекунам ки чунин хӯроки бисёр болаззати миллии тоҷикиро омода кардед барои бинандаҳои азиз шабакаи Сафина. ва дар охир чӣ гуфтанӣ ҳастед? ман дар охир чунин гуфтанӣ ҳастам ки ҳар як бонуони мо дар хонаи худ метавонанд баҳри фарзандон ҳар гуна таомҳои миллии худро омода кунанд. хеле хуб, ташаккури зиёд. бори дигар сипос мегӯем барои шумо ва бинандаҳои азиз. имрӯз ки апаи Баҳринисони хӯроки бисёр болаззатро омода карданд ва ман фикр мекунам ки ҳар яки шумо низ барои рушди ҳунарҳои мардумӣ, хосатан хӯрокҳои миллӣ, саҳми арзандаи худатонро мегузоред. инҷо бошад барномаи навбатии Хуни Тоҷикистон ба охир мерасад. хайр, то боздид. Шомадед.